Guraniye tambestando to levanyon spina daleri Bismillahir Rahmanir Rahim Shiri punom de Rabbe Zul Jalal Z Masroor Khan Tusiguriye Olas Dapara De bani de sime wa mashaira ilaka chinomida barati muchanhel egta roglain eduzoi astidin ke daga yve her sarave khabara kai damakhshe ورزشه س تپون بروم روغلاو چه دے کٹے و چر دے وریه رنگ کڑی دو کل چه تکلیف شی و مایوسی شی بیا یا اللہ وی و اللہ پا پمزک بنده بیس ازباب پیدو کئی باجی تروشا جنتیش اچھا تے شے تری پروتی دے سوئی او دا دا سی تے دادی دے شے وا کٹا وا کا وچ دلا دادی دے وا کٹا دا وچ دلا دہن دا درے کٹے دا درے کٹے سلے او دا برانڈے دا دوی برانڈے دا دوی کٹے اچھا اس تے زڑ دے ہڑے دو سکھتا نا یہ ہن نا ہو سک مدا سن سچ ورنا مشتا دے غاری بوندی اے خپل واس نرتا دا اچھا اے دہن دا لے وانا ای ورن میں دا غریب زئیو امرمن نمرا شدا دریکا سن پراست دلی دخیر سے تو دا ورتا می گران یہ تمبش تند تو لیوانیوں نے سپین نہ ڈالی جی لیوانیوں نے خال کے نا اے بو خاتلے نہ چیز برو موری شیا سر بده بیا سی سو بھی خدا غاز خدا ای لتا نو ستاں دے مر برو یگو سی وجے دے مسی کے تری رچے بھی میرا لگات کے خواہ وندے نا موبائل نمبر تے دے دا لمبار بے ورن تا بخول مو نہ موبائل نہ نشتا دی اچھا بس صحیح ایک نہ بلمبار تا خلدا میں وریر دا او دی واسطے پک نہ تا غریب ہاں صحیح دا نہ کہ خپل کر دے بیڑن کڑا دین دا لگے دا کاری دا غریب رو لگی دی او خپل یخ کھائی چل دا موبائل وڑ کیا نا یو دا لا پا کو نہ بچڑی ودان مجھے وای مخڑا پیدلا دا ہو ترڑ دا کٹاڑنگ کڑی دا کنا اے دا کٹاڑنگ را ودا ودا سے خدائی پاک فضل کو چرس پہ نہ کھڑا پیدلا اس دو وقت گھر میں لگ گیا ہوں الی و نای وریر میں دا وزیا یو جم پٹا یہ ہٹا مٹر عمر دا دی رخصت لو کر کا کھڑا پیدلا ما اگلی وانی وریر تم جالا پلوس میرے سو کو دکھ چھو نو سو موتا چ دا گاڈ وارڈر سی ائی ہو کٹاڑنگ گیری تالا گات میں کر سر ہر شائی میں اترے ہلا چ میرا لگات کاول دا ہر شائی تار ہو گلو Alangasla. O podaga lochon protvi. Sha. Da lochon dire vistarieta i da garsa i da donduro chauli da te ponnu. Da garo chauli aire ke te bende aga yo do alanga no do vilora do alanga besikna. Ke da koskir una kisi. Da tre ke te di odme para hidi. Acha. Da ga yi yak shwi da kana da khandaki yak shwi di. Acha. Sai shwa tre. دغه یو تر تکلیف او فریاد مته څه تک شدو په دنن سبا وخشه سکه خپل درنیش کې چاته نژدای خو دغه خیر خپلش کې توسي تک شدو له بیا چې توسي سمرا لاج ستیه الله پاک ته په دغه خیر بنده رحم وکړه